أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا سيد المرسلين وإمام المتقين، وآله وأصحابه عليهم أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. سۆيۈملۈك ئەزىز ساۋاقداشلار. بۈگۈن دەرسىمىزنىڭ بېشىنى ئىماننى سۇندۇرۇپ تاشلايدىغان، بۇزىدىغان مۇئمىنلىق سۈپەتتىن، ئىمان سۈپىتىدىن ئادەمنى ئايرىۋېتىدىغان ئامىللار، ئىش-ھەرىكەتلەر، قىلىقلار توغرىسىدا توختىلىپ ئۆتمەكچى. ئىماننى يۇقىرىدا دەرسلىرىمىزدە ئىماننىڭ ھەقلىقىگە ۋە ئىمان ئېيتىشنىڭ كېرەكلىكىگە ۋە ئىمان ئېيتىش ئىنساننىڭ شەرىپى، ئىنساننىڭ ئادىمىيلىكى، ئىنساننىڭ دۇنيادا ئىنسان بولاپ ياشاشلىقىدىن ئىبارەت باشقا بارچە مەخلۇقاتلاردىن پەرقلىنىشنىڭ تەلەپ ۋە تەقەززاسى ئىكەنلىكىدە توختالغانمىز. چۈنكى ئىنسان باشقا مەخلۇقاتلاردىن ئاڭ بىلەن، ئەقىل بىلەن، تەسەۋۋۇر بىلەن پەرقلىنىشتىن ئىبارەت بۇ ئالاھىدىلىكى بىلەن دۇنيانىڭ سىرىنى، ئەتراپىدىكى مەخلۇقات ۋە مەۋجۇداتنىڭ قايسى بىر كۈچ تەرىپىدىن دۇنياغا كەلتۈرۈلگەنلىكى، نېمە ئۈچۈن كەلتۈرۈلگەنلىكى، ئۇنىڭ ئىنسان بىلەن نېمە مۇناسىۋىتى، قانداق ئالاقىسى بارلىقى ۋە ئىنسان ئەنە شۇنىڭدىن پايدىلىنىپ تۇرۇپ، ئەنە شۇنىڭدىن، شۇنىڭكى ئەڭ ئالىي مەنپەئەتلەنگۈچىسى بولاپ تۇرۇپ، ئۇنى دۇنياغا ئەكەلگەن بىر كۈچنى تونۇمىغان، ئىشەنمىگەن، ئۇنىڭغا بويسۇنمىغان، باش ئەگمىگەن بولسا، ئۇنىڭدىكى ئەقىل، ئۇنىڭدىكى تەسەۋۋۇر، ئۇنىڭدىكى ئاڭدىن ئىبارەت بۇنى باشقا ھايۋانلاردىن پەرقلەندۈرۈپ تۇرغان بۇ ئالاھىدە ئىقتىدارغا ئاھانەت ۋە ھاقارەت ئىكەنلىكىدە بىز توختالغان. شۇ سەۋەبتىن ئىماننىڭ يوللىرى، ئىشىنىشقا تېگىشلىك ئاساسىي ئامىللارنى بىر-بىرلەپ چۈشەندۈرۈپ، تەپسىر قىلىپ بايان قىلغان. بۈگۈن ئەنە شۇ ئىماننى بۇزىدىغان، ئىماندىن ئايرىيدىغان، ئىماندىن مەھرۇم قويىدىغان ماددىلار، ئامىللار، سۈپەتلەر، ئەمەللەر توغرۇلۇق توختالماقچى ۋە ئۇنى بىر شەرھلەپ بايان قىلماقچى. ئىماننى سۇندۇرۇپ تاشلايدىغان ئامىللارنىڭ بىرىنچىسى كۇپۇر. بۇ كۇپۇر ئىمانغا قارشى، ئىمانغا زىت، ئىمانغا بىر-بىرسى بىلەن مۇخالىپ، خۇددى ئوت بىلەن سۇ مۇخالىپ بولغىنىغا ئوخشاش. كۇپۇرنىڭ تۈرلىرى. ئەمدى كۇپۇر بىر نەچچە تۈر، بىر نەچچە خىل، بىر نەچچە قىسىمغا بۆلۈنىدۇ. بۇنىڭ بىرىنچىسى كۇپرۇت تەكزىب، يەنى يالغانغا چىقىرىش، ئىشەنمەسلىك كۇپرىسى. بۇ كۇپرۇت تەكزىب دېگەن نېمە؟ قانداق بولغاندا كۇپرۇت تەكزىب بولىدۇ دېيىلسە، كۇپرۇت تەكزىب رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يالغان ئېيتقانلىقىنى ئېتىقاد قىلىش، قانداق نەرسىدە؟ رەسۇلۇللا ئەپ كەلگەن نەرسىدىن. مانا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەپ كەلگەن قايسى بىر نەرسە، چوڭى، كىچىكى بولسۇن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاللا تەرىپىدىن ئەپ كەلگەنلىكى ئېنىق بولغان، ئاللا تەرىپىدىن ئەپ كەلگەنلىكى مۇئەييەن بولغان ۋە ئاللا تەرىپىدىن كەلگەنلىكى شەك-شۈبھىسىز بولغان ھەر قانداق نەرسىدە رەسۇلۇللانى يالغان ئېيتتى، بۇ ئاللا تەرىپىدىن ئەپ كەلمىگەن دەپ ئېتىقاد قىلىش، بۇ يالغانغا چىقىرىش كۇپرىسىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ھەقتە: «وَإِنْ يُكَذِّبُوكَ فَقَدْ كَذَّبَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ جاءتهم رسلهم بالبينات وبالزبر وبالكتاب المنير ثم أخذت الذين كفروا فكيف كان نكير دېدى. ئەگەر ئۇلار سىزنى يالغانغا چىقارغان بولسا، سىز ئاللا تەرىپىدىن ئەپ كەلگەن، رەببىڭىز تەرىپىدىن ئەپ كەلگەن ۋەھىيدە، قۇرئاندا يالغانغا چىقىرىپ ئىشەنگىلى ئۇنىمىغان بولسا، سىز قايغۇرۇپ كەتمەڭ، سىز پەرۋا قىلىپ كەتمەڭ، سىز بۇلارنىڭ يالغانغا چىقارغانلىقىغا ئالاھىدە دىققەت قىلىپ كەتمەڭ. ئۇلاردىن بۇرۇنقى كاپىرلار ئۇلىمۇ ئۆزىنىڭ پەيغەمبەرلىرى ئەپ كەلگەن كىتابنى، ئەپ كەلگەن ۋەھىينى، ئەپ كەلگەن ئاللا تائالا تەرىپىدىن ئەپ كەلگەن بۇ يولنى يالغانغا چىقارغان ۋە ئىشەنمىگەن. بۇ تارىختىن بېرى پەيغەمبەرلەرگە ئىنكار قىلىدىغان ۋە پەيغەمبەرلەرنى يالغانغا چىقىرىدىغان بىر تۈركۈم ئادەملەرنىڭ مەيدانغا چىقىدىغانلىقى ۋە ئۇنىڭ داۋاملاشقانلىقى ئىلاھىي قانۇنىيەت. ئۇلارغا پەيغەمبەرلىرى ئېنىق پاكىتلىرىنى ئەپ كەلدى، زۇبۇرنى ئەپ كەلدى ۋە نۇرلۇق كىتابنى ئەپ كەلدى. مانا مۇشۇنداق تۇرسا، ئۇلار ئىشەنمىدى. ثم أخذت الذين كفروا. ئۇ ئان مەن ئۇلارغا پاكىتنى، ھۆججەتنى، دەلىلنى، ھەممىنى، ئەقلىي دەلىل، نەقلىي دەلىل ئەكەپ بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئىشەنمىگەن، بۇنىڭغا ئىنكار قىلغان كاپىرلارنى جازالىدىم مەن ئۇلارنى. فكيف كان نكير، مېنىڭ ئۇلارنىڭ قىلغان قىلمىشىغا بەرگەن جازايىم، ئىنكارىم قانداق بولاپتۇ؟ دەپ ئاللا تائالا ھۆججەتنى تۇرغۇزغان، پاكىتنى ئۇلارغا ئەكەلگەن، دەلىل ئىسپاتنى ئالدىدا قويغاندىن كېيىن، بۇ دەلىل ئىسپاتلارغا ئۇنىمىغان ۋە ئۇنى ئېتىراپ قىلمىغان ئادەملەرنىڭ جازاسىنىڭ قانداق بولىدىغانلىقىنى ئاللا بىزگە كۆرسىتىپ بەردى. دېمەك، ئاللا تائالا ثم أخذت الذين كفروا، يەنى كاپىرلارنى جازالىدىم دېدى. بۇ ئىشەنمەسلىك، يەنى قەلبىدە ئىشەنمەسلىك، يالغانغا چىقىرىش كۇپرىسى. ئىككىنچىسى، كۇپرۇ ئىبا ۋە ئىستىكبار، ئۇنىماسلىق كۇپرىسى ۋە ئۆزىنى چوڭ تۇتۇش كۇپرىسى. ھەقلىقىغا ئىشىنىدۇ، قەلبىدە ئۇنى توغرا دەپ تونۇيدۇ ۋە ئۇنىڭ ھەقلىقىنى ئېتىراپ قىلىدۇ. دەلىل ئىسپاتلىرىنىڭ ئالدىدا ھە، شۇنداكەن دەيدۇ-يۇ، ئەمما ۋاي مۇشۇنداق بىر ئادەمنىڭمۇ دېگەن ياكى مۇشۇنداق بىر ئىشقا مەن ئۇنامدىم دەپ، يا مەنپەئەتى يا بىر نەرسىگە كەپ قالغانلىقى ئۈچۈن ئۇنىڭغا قارشى چىقىدۇ. بۇ ئىبلىسنىڭ كاپىر بولغىنىغا ئوخشايدۇ بۇ. بۇ ئىبلىس ئاللا تائالانىڭ بۇيرۇقىغا تانمىدى ۋە ئۇنىڭغا ئىنكار بىلەنمۇ قارشى چىقمىدى. ھېچقاچان ئاللانىڭ بۇيرۇقىغا تانمىدى. يا ئۇنداق گەپ يوق، بۇ يەردە بۇيرۇق دەيدىغان گەپ يوق دېمىدى. ئىنكار قىلمىدى، بۇيرۇق دەيدىغان گەپ يوق. ئاللا بىزنى بۇيرۇمىدى، ئاللا بىزگە ئۇنداق دېمىگەن دېمىدى. پەقەت ئۇنى ئۇنىماسلىق ۋە يوغانلىق بىلەن قارشىلىدى. يەنى ئۇ ۋەھىينى، ئاللانىڭ بۇيرۇقىنى ئۇنىماسلىق بىلەن، ئاشۇنداق دېگىنىڭ بىلەن، يا رەببىم، مەن كىم، ئۇ كىم؟ مەندەك بىر ئىبلىس ئوتتىن يارىتىلغان، ئاشۇ توپىدىن يارىتىلغان، تۇپراقتىن يارىتىلغان ئىنسانغا ئىگىلەمدىم. مەن كىم، ئۇ كىم؟ دەپ ئۆزىنى چوڭ تۇتۇپ، يوغان ساناپ، ئۆزىنىڭ مەنپەئەتىگە، يەنى ئىززەت ئابرۇيىغا، ئۇلۇغلۇقىغا، ئۇنىڭ نەزىرىدىكى ئۇلۇغلۇقىغا قارشى چىقىپ قالغانلىقى ئۈچۈن قانداق قىلدى دېسە، بۇنى رەت قىلدى. بۇ ئەمدى كىمگە ئوخشايدۇ بۇ دېسە، ئۇ بىر كىشىنىڭ ھالىغا ئوخشايدۇكى، بىلىدۇ ئۇ كىشى ئىسلام دىنى ئۇ، ئاللا تائالا ئۇنىڭدىن باشقىسىنى قوبۇل قىلمايدىغان ھەق دىن. بۇ دىندا ئۇنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك ياخشىلىقى بار دېگەننى بىلىدىغان، ئان ئۇنى قوياپ قوياپ، ئۆزى ئۈچۈن ئىنسان ياسىغان بىر دىننى، يا ئىنسان ياسىغان بىر يولنى، يا ئىنسان ياسىغان بىر ئېتىقادنى تۇتقان بىر ئادەمنىڭ ھالىغا ئوخشايدۇ. بۇرادەرلەر، گەپ بارمۇ يەردە؟ ئىسلام دىنى ھەق. ئاللا ئۇنىڭدىن باشقا دىننى قوبۇل قىلمايدۇ. ئاللا بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى بىردىنبىر ئالاقە ئىسلام دىنى، قۇرئانى كەرىم، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يولى دەپ تۇرسىمۇ، ۋە شۇنداق ئېتىقاد قىلسىمۇ ۋە شۇنى دائىم ئاغزىدا چۈشەرمەي سۆزلىسىمۇ، ئەمما ئۇ بىلەك بىر ئىنسان تەرىپىدىن ياسالغان دىنلارغا، ئىنسان تەرىپىدىن ياسالغان ئېقىملارغا، ئىنسان تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان پىكىرلەرگە، ئىنسان تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان بەزى بىر مەزھەپلەرگە كىرىپ، شۇنى ياقىلاپ، شۇنى قوغداپ، شۇنىڭ ھامىيچىسى بولاپ ماڭغان بولسا، بۇ كۇپرۇل ئىبا، كۇپرۇل ئىستىكبار دەپ، ئۇ كۇپۇرلۇققا ھۆكۈم قىلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «وإذ قلنا للملائكة اسجدوا لآدم»، بىز مالائىكىلەرگە، ئادەمگە ھۆرمەت سەجدىسىنى قىلىڭلار دېسەك، ئۇلار ھەممىسى سەجدە قىلدى. پەقەت ئىبلىس بۇ سەجدە قىلىشقا ئۇنىمىدى ۋە يوغانلىق قىلدى. ئۇ كاپىرلارنىڭ قاتارىدىن بولدى دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا، «إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين» دېدى. ھەقنىڭ ھەقلىقىنى بىلدى، چۈشەندى، قەلبىدە ئېتىراپ قىلدى، ئاغزىدا ئۇنى سۆزلىدى. ئەمما ئۇنىڭ تەلىپى ۋە تەقەززاسى بولغان شۇنىڭغا ئەگىشىش، شۇنى قوبۇل قىلىش، شۇنىڭ يولىغا مېڭىش ۋە شۇنىڭ بىلەن سۈپەتلىنىشتىن ئىبارەت بۇ تەلەپ تەقەززاسىغا كەلمىگەن بولسا، ئۇنىڭ قەلبىدىكى نېمىسى، ئېتىراپى، ئۇنىڭ ئاغزىدىكى دەۋاسى، ئۇ ھېساب ئەمەس ئۇ. ئۈچىنچىسى، ئىئراز كۇپرىسى، يۈز ئۆرۈش. يۈز ئۆرۈش كۇپرىسى. خۇددى ئاڭلىمىغاندەك، چۈشەنمىگەندەك، دىققەت قىلمىغاندەك پەرۋاسىزلىق قىلىش كۇپرىسى. بۇ رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەپكەلگەن نەرسىدىن يۈز ئۆرۈش. بۇ كىشى ئۇنى راست دەپمۇ ئىشەنمەيدۇ، يالغانغىمۇ چىقارمايدۇ، لېكىن ئۇ ئۇنىڭدىن يۈز ئۆرۈيدۇ. مانا بۇمۇ كۇپۇرلۇق بۇ. بۇمۇ كۇپۇرلۇق. ئىسلام بىلەن زادى مۇناسىۋىتى يوق. قۇرئان بىلەن زادى مۇناسىۋىتى يوق. دىن بىلەن زادى مۇناسىۋىتى يوق. بىر تۈركۈم ئادەملەر بار. ئۆزىنى مەن قۇرئان ئەھلى دەيدىغان، ئىسلام ئەھلى دەيدىغان، مەن مۇسۇلمان دەيدىغان ۋە ئەمما ئۇنىڭ بىلەن زادى كارى يوق. شۇ ئۆزىنىڭ غېمى، ئۆزىنىڭ ئىشى، ئۆزىنىڭ خىزمىتى، ئۆزىنىڭ يولى ۋە ھاكازا شۇنىڭ بىلەنلا يۈرىدىغان. ئىسلام كۈچەيدىمۇ، ئاجىزلاشتىمۇ، مۇسۇلمان پايدىلىقمۇ، زىيانلىقمۇ، كارى يوق. بۇ كۇپۇرلۇق، بۇرادەرلەر، بۇ كۇپرۇل ئىئراز بۇ. ئاللا تائالا، «ومن أظلم ممن ذكر بآيات ربه ثم أعرض عنها إنا من المجرمين منتقمون» دېدى. رەببىنىڭ ئايەتلىرى بىلەن ئەسلىتىلگەن. ئاللا مۇنداق دېدى. ئاللا تائالانىڭ كىتابىدا مۇنداق دەپ بار. مۇسۇلمانلارنىڭ تەلىپى ماۋۇ دەپ، رەببىنىڭ ئايەتلىرى بىلەن ئەسلىتىلگەن، سۆزلەنگەن، ئان ئۇ ئايەتتىن يۈز ئۆرۈگەن. يەنى ئۇنىڭ بىلەن قۇلىقىغا، ئېشەكنىڭ قۇلىقىغا سېتەر چالغاندەك ئاڭلاپ، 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 ئاڭلاپ قويۇپ، ئۆزىنىڭ ئىشىنى قىلغان، ئۆزىنىڭ يولىنى ماڭغان، ئۆزى چاغلاپ ياشىغان ئۇ ئايەتنىڭ تەلىپى نېمە، تەقەززاسى نېمە، نېمە دېمەكچى ماۋۇ؟ بۇنىڭ بىلەن كارى يوق ماڭغان ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ دەيدۇ ئاللا تائالا. بۇ يەردىكى زۇلۇم كۇپۇرلۇق بولغان زۇلۇم. بىز مۇجرىملاردىن نېمە؟ ئىنتىقام ئالىمىز دەپ ئاللا تائالا بايان قىلدى. دېمەك، ئۈچىنچى تۈرلۈك كۇپۇر، كۇپرۇل ئىئراز، بىپەرۋالىق قىلىش، ئەھمىيەت بەرمەسلىك، كارى بولماسلىق كۇپرىسى. ئاللاھنىڭ كىتابى بىلەن كارى يوق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بىلەن كارى يوق، مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى بىلەن كارى يوق. نېمە توغرا، نېمە خاتا، نېمە مەنپەئەتلىك، نېمە مەنپەئەتسىز، ئۆزىنىڭ ئىشىغا قارشى كەلمىسە، ئۆزىنىڭ يولىغا قارشى كەلمىسە، ئۆزىگە زىيان كەلمىسە، ئۇنىڭدىن باشقا ئىش بىلەن كارى يوق ھالەتتە مېڭىش، بۇ كۇپرۇل ئىئراز بۇ. تۆتىنچىسى، كۇپرۇ شەك، شەك قىلىش كۇپرىسى. بۇ رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەپ كەلگەن ۋەھىيدە، ئەپ كەلگەن خەۋەردە نەرسىنى شەك قىلىدۇ، ئەمما بۇنىڭ راستلىقىغىمۇ جەزم قىلمايدۇ ۋە ئۇنى يالغانغىمۇ چىقارمايدۇ. يەنى رەسۇلۇللاھنىڭ ئەپ كەلگىنىنى راستمۇ دېيەلمەيدۇ، ياكى يالغانمۇ دېيەلمەيدۇ. نېمە دەيسىز دېسە، مەن ئىشقىلىپ راستمۇ دېيەلمەيمەن، يالغانمۇ دېيەلمەيمەن. ھازىرغا قەدەر مېنىڭ مەلۇماتىم يوق، ئېنىق بۇنىڭدىن ئۇقمايمەن، ئىشقىلىپ مۇشۇنداق تۇغاشتۇردۇم دەپ، ئاللاھ تەرىپىدىن كەلگەنلىكى ئېنىق بولغان، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللا تەرىپىدىن ئەپ كەلگەنلىكى ئېنىق بولغان ئىشقا شەك قىلىش، گۇمانلىنىش ۋە جەزم قىلماسلىق، بۇ كۇپۇرلۇق بۇ. ئاللا تائالا، «وقالوا إنا كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب» دېدى يا. ئۇلار، سىلەر ئۇنىڭ بىلەن ئەۋەتىلگەن كىتاب، ئۇنىڭ بىلەن ئەۋەتىلگەن دىن، ئۇنىڭ بىلەن ئەۋەتىلگەن ۋەھىي، بۇنىڭغا بىز كاپىر بولدۇق. يەنى تاندۇق بىز، ئىنكار قىلىمىز بىز ئۇنىڭغا. بىز چوقۇم سىلى بىزنى ئېنىڭغا چاقىرىۋاتقان بۇ تەۋھىدتىن شەكتە بىز، ھەقتىن شەكتە بىز. ئاندا شەككە مۇرىب، شەكلەندۈرىدىغان، گۇمانلاندۇرىدىغان بىر شەكتە، دەپ ئاللا تائالا مانا بۇ كاپىرلارنىڭ سىلەر بىزلىنى ئېنىڭغا چاقىرىۋاتقان بۇ تەۋھىد، بۇ ئىمان، بۇ ئەقىدە، بۇ يولدا بىز شەكتە، دەپ كاپىرلارنىڭ سۈپىتىنىڭ شەكتە ئىكەنلىكىنى بايان قىلدى. دېمەك، ئاللا تەرىپىدىن كەلگەنلىكى ھەر بىر نەرسىدە شەك قىلىش ۋە ئۇنىڭدا گۇمانلىنىش، ئۇنى راست-يالغان دەپمۇ ئولتۇرمايدىغان، ھەق قايسى، باتىل قايسى دەپمۇ ئولتۇرمايدىغان بىر خىل گۇماندا قاراش، بۇ كۇپۇرلۇق. بەشىنچىسى، كۇپرۇل جۇھۇد، قەلبىنى تېنىش كۇپرىسى. ئۇ ئاللا تائالا نازىل قىلغان نەرسىنىڭ ھەممىسىگە تېنىش ياكى ئىسلامدىن ئىكەنلىكى ئېنىق مەلۇم بولغان بىرەر نەرسىگە تېنىش، بۇ كۇپۇرلۇق. ئاللا تائالا، «وجحدوا بها واستيقنتها أنفسهم ظلما وعلوا فانظر كيف كان عاقبة المفسدين». ئۇلار بۇ ئايەتلەرگە تاندى، ئايەتلەرگە ئىنكار قىلدى. ۋاھالەنكى، بۇلارنىڭ قەلبى ئۇ ئايەتكە جەزم قىلغان. نېمە ئىش قىلىپ تاندى؟ ناھەقچىلىك قىلىپ تاندى، چوڭچىلىق قىلىپ تاندى. مانا بۇزغۇنچىلارنىڭ ئاقىۋىتىغا بىر قاراپ بېقىڭ، دەپ ئاللا تائالا مانا قەلبىدە ئاللا ئۆزى خەۋەر بەردىكى، بۇلارنىڭ قەلبى ئايەتكە جەزم قىلىدۇ، قەلبى ئايەتكە ئىشىنىدۇ، قەلبىدە ئايەتكە تەستىقى بار. ئەمما ئەمەلدە، ھەرىكەتتە، ھاياتتا ئۇنىڭغا ئىنكار قىلدى ۋە تاندى. مانا بۇ كۇپۇرلۇق. ئاللا تائالا يەنە بىر ئايەتتە، «قد نعلم إنه ليحزنك الذي يقولون». ھەقىقەتەن بىز سىزنى، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، ئۇلارنىڭ دېگەن سۆزلىرىنىڭ بىئارام قىلغانلىقىنى، ئىچىڭىزنى پۇشارغانلىقىنى، كۆڭلىڭىزنى ئازابلىغانلىقىنى بىز بىلىمىز. ئۇلار سىزنى يالغانغا چىقارمايدۇ، لېكىن زالىملار ئاللاھنىڭ ئايەتلىرىگە نېمە تانىدۇ، دەپ ئاللا تائالا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قەلبىدىكى قايغۇنى نېمە قىلدى؟ كۆتۈرۈۋەتتى. ئۇلار سىز بىلەن ئەمەس مۇجادىلىسى. سىز ئەپ كەلگەن ھەق بىلەن، سىز ئەپ كەلگەن توغرا بىلەن، سىز ئەپ كەلگەن ۋەھىي بىلەن، ئىسلام بىلەن، تەۋھىد بىلەن، مۇشۇنىڭ بىلەن ئۇنىڭ مۇجادىلىسىدە. دېمەك، يۇقىرىدىكى تەكزىب كۇپرىسى، ئىبا كۇپرىسى، ئىئراز كۇپرىسى، شەك كۇپرىسى، جۇھۇد كۇپرىسىدىن ئىبارەت مانا بۇ بەش تۈرلۈك كۇپۇر ئىنساننى ئىسلام مىللىتىدىن چىقىرىۋېتىدىغان، دىندىن ئايرىيدىغان، مۇئمىن مۇسۇلمانلىق دېگەن سۈپەتنىڭ تارتىلىپ كېتىشىگە سەۋەبچى بولىدىغان كۇپۇرلۇقلار. ئىككىنچى، شىرك ۋە ئۇنىڭ تۈرلىرى. ئىماننى سۇندۇرىدىغان ئامىل شىرك. ئاللا تائالا، «لقد أوحي إليك»، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، سىزگە ۋە سىزنىڭ ئالدىڭىزدىكى پەيغەمبەرلەرگە ۋەھىي قىلىندى، ئەگەر سەن شىرك كەلتۈرسەڭ، چوقۇم سېنىڭ ئەمىلىڭ، يەنى ئەمىلىڭنىڭ ساۋابى بىكار، ئەمىلىڭنىڭ مۇكاپاتى بىكار، ئەمىلىڭ كۆيۈپ كېتىدۇ، سەن زىيان تارتقۇچىلاردىن بولىسەن دەپ ۋەھىي قىلىندى دەپ ئاللا تائالا خەۋەر بەردى. لئن أشركت، بۇنىڭ جازاسى، أوحي إليك لئن أشركت. بۇنىڭ جازاسى نېمە؟ ليحبطن عملك. شىرك كەلتۈرسەڭ، مۇشرىك بولساڭ، ئەمىلىڭنىڭ ساۋابى بىكار. ئەمىلىڭ كۆيۈپ كېتىدۇ. سەن زىيان تارتقۇچىسى بولىسەن دەپ ئاللا تائالا مانا شىركنىڭ ئىنساننى ئىسلامدىن چىقىرىۋېتىدىغان، دىندىن چىقىرىۋېتىدىغان، قىلغان ياخشى ئەمىلىنىڭ ساۋابىنى كۆيدۈرۈۋېتىدىغانلىقىنى ئاللا تائالا بايان قىلىپ بەردى. يەنى ئاللا تائالا، إن الله لا يغفر أن يشرك به، ھەقىقەتەن ئاللا تائالا ئۆزىگە شېرىك كەلتۈرۈلۈشلۈكنى كەچۈرۈم قىلمايدۇ ۋە شۇنىڭدىن باشقا گۇناھلارنى خالىغان كىشىلەر ئۈچۈن شېرىك قىلىدۇ. دېمەك، كەچۈرۈم قىلىدۇ. كىم ئاللاغا شېرىك كەلتۈرسە، بۇ كىشى كاتتا بىر گۇناھنى توقۇغان، گۇناھنى ئىشلىگەن كىشى، گۇناھنى ئىشلىگەن بولىدۇ دەپ، ئاللا تائالا مۇشرىكنىڭ ھەقىقەتەن كاتتا گۇناھكار ئىكەنلىكىنى، ئېغىر گۇناھكار ئىكەنلىكىنى، ئۇنىڭ قىلغان قىلمىشىنىڭ كەچۈرگۈسىز قىلمىش ئىكەنلىكىنى ئاللا تائالا بىزگە بايان قىلدى. مانا بۇ ئايەتتە شېرىكنى ئاللا تائالا كەچۈرۈم قىلمايدىغانلىقى بىرىنچى. ئىككىنچىسى، شېرىك ئەمەلنىڭ، شېرىكنىڭكى ئەمەلنىڭ ساۋابىنى كۆيدۈرۈۋېتىدىغانلىقى، ئەمەلنىڭ ساۋابىنى يوق قىلىۋېتىدىغانلىقى ۋە ئىنساننى زىيانغا چۈشۈرگۈزىدىغان سەۋەبچى ئىكەنلىكىنى بىزگە بايان قىلىپ بەردى. شېرىك بىر نەچچە تۈر. بىرىنچىسى، ئاللاغا ئىشەنگەن، لېكىن ئاللاغا ئىگىدارچىلىق قىلىشتا، دۇنياغا، كائىناتقا، پۈتۈن مەخلۇقات، مەۋجۇداتقا ئىگىدارچىلىق قىلىشتا ۋە مەخلۇقاتلارنى باشقۇرۇش، ئىدارە قىلىشتا شېرىكنى قىلغان كىشىنىڭ شېرىكىگە ئوخشايدۇ. ئاللاغا ئىشىنىدۇ. ئاسمان، زېمىن ۋە پۈتۈن شەيئىلەرنى ئاللا ياراتتى. ئاللا تائالا ئۇنىڭ ئىگىسى. ئاللا تائالا ئۇنى تەدبىر قىلىپ تۇرىدۇ، باشقۇرۇپ تۇرىدۇ دەيدۇ-يۇ، ئەمما ئاللا تائالا دۇنيادىن مەلۇم نەرسىنى يا مەلۇم يەرنى يا مەلۇم ئىشنى پالانچىغا يا پوكۇنچىغا باشقۇرۇشقا بەرگەن، ئىدارە قىلىشقا بەرگەن، پالانى غوجامغا، پۇستانى شەيخىمغا دەيدىغان مۇنداق بىر كىشىنىڭ شېرىكى. يارىتىش جەھەتتە، يا پالانى ياراتتى، ھاياتلىق جەھەتتە، رىزىق، ئۆلۈم، پايدا زىيان جەھەتتە ئاللا تائالانىڭ مەخلۇقاتلىرى پايدا زىيان يەتكۈزەلەيدۇ دەپ نېمە قىلىش. بۇ شېرىك خىرىستىيانلار بىلەن مەجۇسىيلارنىڭ شېرىكىگە ئوخشايدۇ. چۈنكى خىرىستىيانلارمۇ ئاللا ئۈچەيلەننىڭ ئۈچىنچىسى، ئەيسا بىر، مەريەم بىر، ئاللا بىر، مۇشۇ ئۈچەيلەننىڭ ئۈچىنچىسى دەپ ئېتىقاد قىپتۇ. ۋە مەجۇسىيلارچۇ دېسە، ئاللا تائالانى ئىككىيلەننىڭ ئىككىنچىسى دەپ ئېتىقاد قىپتۇ. ئاللا تائالا دەيدۇ، الذي له ملك السماوات. ئاللا شۇنداق بىر زاتكى، ئۇنىڭغا خاستۇر ئاسمان زېمىننىڭكى پادىشاھلىقى، ئىگىدارچىلىق قىلىشى، باشقۇرۇشى، كونترول قىلىشى ئۇنىڭغا خاستۇر دېيە. دېمەك، ئاسمان، زېمىن، ئۇنىڭ ئىچىدىكى بارلىق نەرسىنى ئاللا باشقۇرىدۇ، ئاللا ئىدارە قىلىدۇ، ئاللانىڭ تەدبىرى دەپ ئاللا تائالا بۇ باشقۇرۇش، ئىگىدارچىلىق قىلىش ھوقۇقنى ئاللا ئۆزىگە خاسلىدى. ھېچكىمنىڭ ھوقۇقى يوق بۇ يەردە. ئاللا تائالا بالا تاپمىدى، ئاللا تائالانىڭ شېرىكى بولمىدى، نە مۈلۈكتە ئىگىدارچىلىق قىلىشتا. ئاللا تائالا ھەممە نەرسىنى يارىتىپ، ئۇ نەرسىنى ئۆلچەملىك قىلدى، ئۆلچەم بېكىتتى. دېمەك، ئاللا تائالا بۇ ئايەت كەرىمىدە بىرىنچى بىزگە ئاسمان زېمىننىڭ پادىشاھلىقى، ئاسمان زېمىننىڭ ئىگىسى، ئاسمان زېمىننىڭ ئىچىدىكى پۈتۈن نەرسىنىڭ مۇتلەق ئىگىدارچىلىق ھوقۇقى ئاللاھنىڭ قولىدا ئىكەنلىكىنى بايان قىلىپ بولغاندىن كېيىن، ئاللا شېرىكنى نەپى قىلدى. شېرىك يوق، شېرىكىم يوق دەپ ئاللا نەپى قىلدى. ۋە ھەر بىر نەرسىنى ئاللا ئۆزى يارىتىپ، ئۇنىڭغا مەلۇم مۇددەت، مەلۇم ئۆلچەم، مەلۇم بىر ئەجەلنى بېكىتىپ بەرگەنلىكىنى بىزگە ئورۇنلاشتۇرۇپ قويدى. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يارىتىشتا يالغۇز ئىكەن، دۇنياغا ئەكېلىشتە يالغۇز ئىكەن، ئىگىدارچىلىق قىلىشتا يالغۇز. ئىگىدارچىلىق قىلىشتا يالغۇز ئىكەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ھە، ئۇنىڭدىن باشقا ئۇلۇھىيەت سۈپەتلىرى بولغان باشقۇرۇش، ئىدارە قىلىش، پايدا-زىيان، جاننى ئېلىش، جاننى بېرىش، بۇ ئىشلىرىدا ئاللا تائالا ئۆزى يالغۇز. مانا بۇ ئاللا تائالانى بار بىر دەپ ئېتىقاد قىلىدىغان، لېكىن ئاللا تائالانىڭ رۇبۇبىيەت سۈپەتلىرىدىن مەلۇم سۈپىتىنى ئىنسانغا بەرگەن كىشىنىڭ شېرىكىگە ئوخشايدۇ. ئىككىنچىسى، ئۆزىنى يا ئۆزىدىن باشقىلارنى ئۇلۇھىيەت سۈپەتلىرى بىلەن سۈپەتلىگەن كىشى. بۇ ئۇلۇھىيەت سۈپەتلىرى بىلەن سۈپەتلەر، بۇ سۈپەتلەر ئاللا تائالادىن ئۆزگىگە بولمايدىغان سۈپەتلەر. فىرئەۋننىڭ دېگىنىگە ئوخشايدۇ. فقال أنا ربكم الأعلى. مەن سىلەرنىڭ ئەڭ ئۇلۇغ، ئەڭ چوڭ، بىرىنچى نومۇرلۇق خوجايىنىڭلارمەن، بېشىڭلارمەن، رەببىڭلارمەن. سىلەرنىڭ بەختلىك تۇرمۇشۇڭلارنى، گۈزەل كۈنلىرىڭلارنى، خاتىرجەم تۇرمۇش، باياشات بىر ھاياتىڭلارنى مەن قىلدىم. مېنىڭ رەھبەرلىكىمدە، مېنىڭ يېتەكچىلىكىمدە، مېنىڭكى نېمەم بىلەن، توغرا ئىدارە قىلىشىم بىلەن سىلەر تۇرمۇشۇڭلار ياخشىلاندى دېگىنىدەك. يا ئاللاھ تائالانىڭ مۇكەممەللىك سۈپەتلىرىدىن بىرەر سۈپەتكە تانغان كىشىنىڭ شېرىكىگە ئوخشايدۇ. مانا پىرئون، «وما رب العالمين»، ئۇ رەببۇل ئالەمىن دېگەن نېمە ئۇ؟ دەيدۇ. دېمەك، كىم ئۇ رەببۇل ئالەمىن؟ قايسى ئۇ رەببۇل ئالەمىن؟ ئۇنىڭ سۈپىتىچۇ؟ يەنە قۇرەيش كاپىرلىرىنىڭ سۆزىگە ئوخشايدۇ. ئاللاھ تائالا دېگىنىدەك، ئۇلارغا «اسجدوا للرحمن»، رەھمانغا سەجدە قىلىڭلار دېيىلسە، ئۇلار «رەھمان دېگەن نېمە ئۇ؟ كىم ئۇ؟ بىز بۇيرۇغىنىڭغا سەجدە قىلامدىمىز بىز؟ نېمىگە بۇيرۇساڭ سەجدە قىلامدىمىز؟» دەيدۇ ۋە بۇ سۆز ئۇلارغا ھەقتىن قېچىشنى، ھەقتىن يىراقلىشىشنى زىيادە قىلىدۇ، دەپ ئاللاھ بايان قىلدى. مانا ئاللاھ تائالا يەنە، «وهم يكفرون بالرحمن»، ئۇلار رەھمانغا كاپىر بولىدۇ. دەڭ، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇ رەببىم، ئۇ رەھمان مېنىڭ رەببىم، ئۇنىڭدىن باشقا بويسۇنۇشقا تېگىشلىك زات يوق، ئۇنىڭغا يۆلەندىم، ئۇنىڭغىدۇر قايتىش دەڭ، دەپ مانا ئاللاھ تائالا بۇ يەردە ئاللاھ تائالانىڭ ئۆزىگە ئۆزى كىتابىدا ئىسپات ئەتكەن، ئاللاھ تائالاغا پەيغەمبىرى ئىسپات ئەتكەن مۇكەممەللىك سۈپەتلىرىدىن بىرەر سۈپەتنى تېنىش ۋە ئۇنىڭغا ئىنكار قىلىش قىلغان كىشىنىڭ شېرىكىگە ئوخشاش. بۇ ھەممە ئىماننى سۇندۇرۇپ تاشلايدۇ. دېمەك، ئاللاھنىڭ سۈپەتلىرىدىن بىرەر سۈپەتنى ئىنكار قىلىش، تېنىش يا ئاللاھ تائالانى ئۇ سۈپەت بىلەن سۈپەتلىمەسلىك، بۇ ئىماننى ئايرىيدىغان ئامىللارنىڭ بىرسى. ئۈچىنچىسى، ئاللاھ تائالادىن باشقا بىرسىگە ئىبادەتنىڭ تۈرلىرى، ئىبادەتنىڭ قىسىملىرى ئىچىدىكى قايسى بىر قىسىم بىلەن ئىبادەت قىلغان كىشىنىڭ شېرىكىگە ئوخشايدۇ. دېمەك، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خاس ھەققى بولغان ئىبادەتلەر، ئۇ ئىبادەتلەرنىڭ قايسى بىر تۈرىنى بىرەرتە بىر ئىنسانغا يا بىرەر بىر نەرسىگە ئىسپاتلاپتۇ ۋە ئۇنى ھەقلىق كۆرەپتۇ ۋە ئۇنىڭغا لاياقىتى بار، سالاھىيەتلىك دەپتۇ، مانا بۇ شېرىك. بۇنىڭ ئىگىسى ئىسلامدىن چىقىپ كېتىدۇ. ئاللاھ، «واعبدوا الله ولا تشركوا به شيئا». سىلەر ئاللاھقا قۇلچىلىق قىلىڭلار، ئۇنىڭغا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەڭلار، دېدى. دېمەك، ئىبادەتتىن شېرىك خالىي بولۇشى كېرەك ياكى شېرىكتىن ئىبادەت خالىي بولۇشى كېرەك. يەنە ئاللاھ تائالا، «قل أغير الله تأمروني»، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، ئۇلارغا دەڭ، مېنى ئاللاھتىن باشقىسىغا، «أغير الله تأمروني»، بۇيرامسىلەر ئىبادەت قىلغىلى، ئەي جاھىللار؟ ئاللاھنىڭ غەيرىگە ئىبادەت قىلىشىمنى بۇيرامسىلەر، ئەي جاھىللار؟ قانداق گەپ بۇ؟ جاننى ئاللاھ بەرسە، ھاياتلىقنى ئاللاھ بەرسە، يەنە ئاللاھ بۇ جاننى ئەپ كەتسە، مەن ئاشۇ ئاللاھتىن باشقىسىغا ئىبادەت قىلىشقا بۇيرامسىلەر دەپ، ئاللاھ تائالا پەيغەمبىرىمغا بۇنى ئىنكار قىلىشنى تەلەپ قىلدى. يەنە ئاللاھ، «لقد أوحي إليك وإلى الذين من قبلك». سىزگە ۋە سىزدىن ئىلگىرىكى كىشىلەرگە ۋەھىي قىلىندىكى، شۇنداق دەپ ۋەھىي قىلىندىكى، سىز شېرىك كەلتۈرسىڭىز، چوقۇم سىزنىڭ ئەمىلىڭىز بىكار، سىز زىيان تارتقۇچىلاردىن بولىسىز، دەپ ئاللاھ تائالا سىزگە ۋە سىزدىن ئىلگىرىكىلەرگە ئەنە شۇنداق ۋەھىي قىلىندى، دەپ ئاللاھ تائالا ۋەھىينىڭكى، يەنى شېرىكنىڭكى ئەمەلنىڭ ساۋابىنى كۆيدۈرۈپ، ئىنساننى ھالاكەتكە، زىيانغا تاشلايدىغانلىقىنى خەۋەر بەردى. «بل الله»، بەلكى ئاللاھقىغىنام ئىبادەت قىلىڭ، «وكن من الشاكرين»، سىز شۈكۈر قىلغۇچىلاردىن بولۇڭ، دەيدۇ. دېمەك، ئاللاھقا قىلىشقا تېگىشلىك بولغان قايسى بىر ئىبادەتنى، بىرەر تۈرىنى، بىرەر قىسمىسىنى ئاللاھنىڭ غەيرىگە قىلىنىدىكەن، ئۇ مۇشرىك ۋە ئۇنىڭ قىلغان باشقا ئەمەللىرى ھەم ئاللاھنىڭ دىنىدا مەقبۇل ئەمەس. ئۈچىنچىسى، مۇرتەتلىك. ئىنساننى دىندىن چىقىرىدىغان ۋە دىندىن ئايرىدىغان ئامىللارنىڭ. ئاللاھ تائالا، «ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم». بۇ دىننىڭ دۈشمەنلىرى، ئىسلامنىڭ دۈشمەنلىرى توختىماي، داۋاملىق سىلەرگە ئۇرۇش قىلىدۇ. تاكى مەقسىتى، غايىسى، نىشانى، سىزغان سىزىقى، ئۇلار سىلىنى، سىلىنىڭ دىنىڭلاردىن كۈچىنىڭ كۈچى يەتسە، قۇدرەتكە ئىگە بولالىسا، قايتۇرغانغا قەدەر، دەيدۇ ئاللاھ تائالا. دىندىن ئايرىپ، ئىماندىن ئايرىپ، ئېتىقادتىن ئايرىپ، تا ئۆزىگە ئوخشاش قىلغان چېغىدا بۇ ئۇرۇش توختايدۇ ۋە بۇ ئۇرۇش ئاجىزلايدۇ يا بۇ ئۇرۇش پەسىيدۇ. بولمىسا بۇ ئۇرۇش توختىمايدۇ دەپ ئاللا تائالا، «ولا يزالون يقاتلونكم»، بۇ كۇپرنىڭ ئۇرۇشىنىڭ داۋاملىشىدىغانلىقىنى، ئۈزلۈكسىز كۈچىيىدىغانلىقىنى، ئۇلار داۋاملىق بۇ مۇسۇلمانلارنى دىندىن ئايرىش ئۈچۈن قولىدىن كېلىدىغان ھەر قانداق ۋاسىتە ۋە ئىمكانىيەتنى قىلىدىغانلىقىنى بايان قىلدى. «ومن يرتدد منكم»، ئەمدى ئىسلامنىڭ دۈشمەنلىرىنىڭ بېسىمى، زۇلۇمى، ھەر تۈرلۈك جازاسى، قورقۇتۇشى ۋە ئۇلارنىڭ ئىنسان بېشىغا سالىدىغان خەيم-خەتەرلىرى بىلەن ئۆزىنى سىلەرنىڭ ئىچىڭلاردىن، يەنى سىلەر مۇسۇلمانلاردىن ئۆزىنىڭ دىنىدىن يېنىۋالسا، ئۆلسە شۇنداق ھالەتتە دىندىن يېنىپ، شۇ بېسىم، شۇ زۇلۇم، شۇ خاپىلىقنىڭ تۈرتكىسىدە دىندىن يېنىپ ئۆلسە، ۋاھالەنكى كاپىر، ئەنە شۇنداق كىشىلەر، ئۇلارنىڭ ئەمىلى دۇنيا ۋە ئاخىرەتتە باكا. ئۇلار دوزاخ ئىگىلىرى، ئۇلار ئۇ دوزاختا مەڭگۈ قالغۇچىدۇر دەپ ئاللا تائالا مانا ئۇلارنىڭ ئەمىلىنىڭ، ئەمىلى ھەبەتە دەيدۇ. بىكار. پايدىسى يوق. ئۇلار دوزاختا مەڭگۈ قالغۇچى دەپ ئاللا تائالا مانا دىننى تونۇغان، ھەققە ئىشەنگەن، توغرا يولنى تاپقاندىن كېيىن كېلىدىغان بېسىملار، كۈلپەتلەر، ھەر تۈرلۈك، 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 تۈرلۈك سىناقلارغا بەرداشلىق بېرەلمەي يېنىۋالغان، ۋاز كەچكەن ئادەم ئۇ شۇ ۋاز كەچكىنىچە، شۇ يېنىغىچە، شۇ يۈز ئۆرۈگىنىچە، شۇ ئارقىسىغا قايتقانچە، ئاشۇ پېتى دۇنيادىن كېتىپ قالغان بولسا، ئۇنىڭ جايى جەھەننەم، ئۇ دوزاختا مەڭگۈ، ئۇنىڭ ئەمىلى دۇنيا ۋە ئاخىرەت ھەبەتە دەپ ئاللا تائالا بايان قىلدى. مۇرتەد دېگەن كىم ئەمدى؟ مۇرتەد دېگەن ئۇ ئىسلام دىنىنى ئەقلى بار، ئۆز ئىختىيارلىقى بىلەن يەنە بىر دىنغا زورلانمىغان ھالىتىدە، خىرىستىيان ياكى يەھۇدىيەتكە ئوخشاش ياكى بىر بىلەك بىر دىنغا، كوممۇنىزمغا ئوخشاش، سوتسىيالىزمغا ئوخشاش، ماركسىزمغا ئوخشاش بىلەك بىر دىنغا كىرگەن، ئىسلام دىنىنى قويۇپ قويۇپ، مانا بۇنداق كىشى مۇرتەددۇر. ئەقلى بار تۇرۇپ، ئىختىيارلىق بىلەن، مەجبۇرلانماي ئەمدى. ئۇ مەجبۇرلىنىش دېگەن، ئۇ مۇشۇ دىنغا كىرمىسەڭ زادى بېشىڭنى كېسىمەن. يا مۇشۇ دىنغا كىرمىسەڭ ئۆمۈرلۈك قاماققا ئالىمەن، يا مۇشۇ دىنغا كىرمىسەڭ سېنى ئۇنداق مۇنداق جازالايمەن دېمىسە، ھوقۇق، مەرتىۋە مەنسەپ، پۇل مال دۇنيا، يۈز ئابرۇي، دۇنيا مەنپەئەتى، بۇنى دەپ كىرگەن بولسا، بۇ شەك شۈبھىسىز مۇرتەد بۇرادەرلەر. ياكى دىندىن مەلۇم بولغان نەرسىگە ئىنكار قىلغان بولسا، نامازنىڭ ۋاجىپلىقىغا ئوخشاش، ناماز ۋاجىپ ئەمەس دەپتۇ، زاكاتنىڭ ۋاجىپلىقىغا ئوخشاش، بۇ ئۇنى ئىنكار قىلغان بولسا، ياكى ئىسلامنى مەسخىرە قىلغانغا ئوخشىغان، ئىسلامنىڭ مەلۇم پروگراممىلىرىنى، مەلۇم يوللىرىنى مەسخىرە قىلغىنىغا ئوخشىغان بىر ئەمەللەرنى، بىر ئىشنى قىلغان بولسا، ياكى كۇپۇردىن غەيرىگە تەۋىل قىلىشقا ئېھتىمال بولمىغان، كۇپۇردىن باشقىغا تەۋىل قىلىشقا ئېھتىمال تۇتمايدىغان بىر گەپنى دېگەن بولسا، مانا بۇ كىشى نېمە؟ مۇرتەددۇر. ئىسلام دىنىدىن چىقىدۇ. مانا، يەنى ئىسلامنى مەسخىرە قىلدى، ئىسلامنى مازغا يۆگىدى، ئىسلامنى ئېتىبارغا ئالمىدى. بۇ ئىسلام دېگەن كونىلىقنىڭ مەنبەسى، خۇراپاتنىڭ مەنبەسى، خەلقنى زەھەرلەيدىغان ئەپيۈن، يا ئۇنىڭ مەلۇم پروگراممىلىرىنى، مانا ما تەرەپ ھازىر بىزنىڭكى نېمىمىزگە چىقىشالمايدۇ، بىزنىڭكى قىممەت قارىشىمىز بىلەن چىقىشالمايدۇ، يا دۆلەت مەنپەئەتىمىز بىلەن چىقىشالمايدۇ، يا مەلۇم تەرىپىمىزگە ماس كەلمەيدۇ، مۇشۇ تەرەپنى ئۆزگەرتىش كېرەك، مۇشۇ تەرەپنى ئالماشتۇرۇش كېرەك، يا مۇشۇ تەرەپنى چوقۇم قويۇپ قويۇش كېرەك دېگەندەك، ئىسلامنىڭ مەلۇم پروگراممىلىرىنى يا ئىسلامنى بىر مەسخىرە قىلسا، يا ئوغرىنىڭ قولىنى كېسىش ئىكەن دېگەندەك، بۇ دىندىن چىققان بولىدۇ. ئەنە مۇرتەدلىك نېمە ئىش بىلەن ھاسىل بولىدۇ؟ بىرىنچى، رىددەتۇل ئېتىقاد. ئېتىقادىي جەھەتتىن مۇرتەد بولۇش. بۇنىڭ قاتارىدىن تۆۋەندىكى نەرسە. ئىسلام ئۆلىمالىرى مۇسۇلمانلاردىن ئاللاھقا شېرىك كەلتۈرگەن، يا ئاللاھقا تانغان، ياكى ئىككىنچى بىر سۈپەتنى، ئاللاھ تائالانىڭ سۈپەتلىرىگە ئوخشاش قۇدۋە سۈپىتى، يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەت سۈپىتى، ھەممىگە قادىر بولۇش، ئىرادە سۈپىتى، نېمە؟ ئىرادە. يەنى ئىسلام ئۆلىمالىرى اتفق علماء الإسلام، ئىسلام ئۆلىمالىرى شۇنىڭغا بىرلىككە كەلدىكى، كىم مۇسۇلمانلاردىن ئاللا تائالاغا بىرنى شېرىك قىلسا، يا ئاللا تائالاغا تانسا، ياكى بىر سۈپەتنى، نېمە، ئاللا تائالانىڭ سۈپەتلىرىدىن بىر سۈپەتنى ئىنكار قىلسا، قۇدرەتكە ئوخشاش ئاللا تائالانىڭ قۇدرىتى ۋە ئىرادىسىگە ئوخشىغان، يا ئاللا تائالاغا بىر نەرسىنى ئىسپاتلاپ سالغان بولسا، نېمە؟ ئىنكار قىلغان ئاللا ئۇنى، ئاللا ئۆزىگە ئۆزى ئىنكار قىلغان بىرەر نەرسىنى ئىسپاتلىغان بولسا، بالىغا ئوخشاش. ئاللا تائالا ئۇ بالىسىنى تۇتمىدى، ما اتخذ الله من ولد دەپ، بالا تۇتمىدىم مەن دېسە، ئاۋغا باپ ئاللا تائالانىڭ بالىسى بار دېگەندەك. يا مالائىكىلەرگە ئىشەنمىسە، يا كىتابلىرىغا ئىشەنمىسە، يا پەيغەمبەرلىرىگە، ئاخىرەت كۈنىسىگە، قەدەرنىڭ ياخشى يامىنىغا، ياكى بىر ئىش، قانداق بىر ئىشقا بىلىندى ئۇ ئىش، دىندىن ئوچۇقلۇق بىلەن دىندىن ئىكەنلىكى بىلىنگەن قانداق بىر ئىشقا نېمە قىلغان بولسا، تانغان بولسا يا ئىنكار قىلغان بولسا، ئان ئۇ مۇرتەت، كاپىردۇر دەپ ئۆلىمالار بىرلىككە كەلدى. دېمەك، ئىسلام ئۆلىمالىرى ئاللا تائالاغا شېرىك كەلتۈرۈپتۇ، يا ئاللا تائالاغا شەك شۈبھىسىز تېنىپتۇ، يا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۈپەتلىرىدىن بىرەر تال سۈپەتنى ئىنكار قىپتۇ، يا ئاللا ئۆزىگە ئۆزى ئىنكار قىلغان سۈپەتنى ئىسپاتلاپتۇ، يا مالائىكە، كىتاب، پەيغەمبەر، ئاخىرەت كۈنىسى، قازا ۋە قەدەرگە يالغانغا چىقىرىپتۇ، يا دىندىن ئىكەنلىكى ئېنىق، بۇ دىننىڭ ئىشى، دىننىڭ ئەمىلى، دىننىڭغا مۇناسىۋەتلىك، دىندا بار بۇ دېگەنلىكى ئېنىق بولغان بىرەر تال ئىشقا ئىنكار قىلغان بولسا، ئۇ مۇرتەت ۋە كاپىردۇر. ئىككىنچىسى، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن قۇرئاننىڭ ھەممىسىگە تانغان ياكى بەزىسىگە تاندى. بىز ياشاۋاتقان زامانغا توغرا كەلمەيدىكەن، ئۇيغۇن كەلمەيدىكەن دەپ، ئۇنىڭ بوينىنى تولغاش ئۈچۈن جىھادقا تاندى، ھىجرەتكە تاندى ۋە ياكى بەزى بىر ئەمەللەرگە تاندى. ياكى گەرچە ئۇنىڭدىن بىرەر تال ئايەت بولسۇن، بۇنىڭغا تانغان بولسا، بۇنىڭ مۇرتەت ئىكەنلىكى مەرۇپ بۇ. ئانداقكى بولىدۇر مۇرتەتلىك، قۇرئاننىڭ بىر-بىرىگە قارىمۇ قارشى ئىكەنلىكىنى ئېتىقاد قىلىش بىلەنمۇ بولىدۇ. ئۇنىڭ خىلمۇ خىل ئىكەنلىكىنى، يەنى قۇرئان بىر-بىرىگە ئوخشىمايدۇ، بىر-بىرىگە قارىمۇ قارشى دەپتۇ. ياكى قۇرئاننىڭ مۆجىزىلىكىنى شەك قىلىش، ياكى قۇرئاننىڭ ئوخشىشىنى ئەپ كېلىشلىككە قادىر بولغانلىقىنى نېمە قىلىش؟ دەۋا قىلىش. قۇرئاننىڭ ئوخشىشىنى ئەپ كەلگىلى بولىدۇ. قۇرئانغا ئوخشاش كىتاب دېگەننى يازساق يازالايمىز. قۇرئانغا ئوخشاش كىتابتىن بىرنى قويۇشتۇرساق قويۇشتۇرالايمىز دەپ بۇنى دەۋا قىپتۇ. يا قۇرئاننىڭ ھۆرمىتىنى چۈگۈزۈش. ئۇ قۇرئان دېگەن قانچىلىك كىتابتۇ؟ قانداق كىتابتۇ؟ نېمە كىتابتۇ دېگەندەك. يا قۇرئاندا زىيادىلىقنى دەۋا قىلىش. قۇرئاندا بىر ئارتۇق، يا قۇرئاندىكى كەملىكنى، قۇرئاندا يا كەمچىلىك بار، يا زىيادەت بار دېگەننى دەۋا قىلغانغا ئوخشىغان مانا بۇ ئىشلار، بۇ مۇرتەتلىك بۇ. ئۈچىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىشەنمىگەن، ئۇ نەرسىنىڭ بەزىسىدىكى ئەپ كەلدى پەيغەمبىرىم ئۇ نەرسىنى. پەيغەمبىرىم ئەپ كەلگەن نەرسىنىڭ بەزى بىرسىدە پەيغەمبىرىمگە ئىشەنمىگەن كىشى مۇرتەت ۋە كاپىر دەپ ھېسابلىنىدۇ. ۋە ئېنىڭ ھاراملىقىغا بىرلىككە كېلىنگەن دەيدۇ. پۈتۈن ئىسلام ئۈممىتى ھاراملىقىغا بىرلىككە كەلگەن نەرسىنىڭ ئۆزىنى ھالال دەپ ئېتىقاد قىلغان بولسا، زىنا ۋە ھاراق ئىچىشكە ئوخشاش. بۇ ھەم كاپىر بولىدۇ، مۇرتەت بولىدۇ. دېمەك، ھالاللىقىغا ئىسلام ئۈممىتى بىرلىك، ھاراملىقىغا ئىسلام ئۈممىتى بىرلىككە كەپتۇ. پۈتۈن ئىسلام ئۈممىتىدە ھارام دېيىلىپتۇ، زىنا، ھاراق، ئۇنىڭدىن باشقا مۈشۈك گۆشلىرى دېگەنگە ئوخشاش بۇنداق ھاراملىقىغا بىرلىككە كەلگەن ئىشنى ھالال دەپ ئېتىقاد قىلغان بولسا، بۇ مۇرتەت. ئىككىنچىسى، سۆزدىكى مۇرتەت. ئاۋۇ ئېتىقادتىكى مۇرتەت، ماۋۇ سۆزدىكى مۇرتەت. مانا بۇنىڭ جۈملىسىدىندۇر تۆۋەندىكى نەرسە. بىرىنچىسى، ئىسلام مىللىتىنىڭ غەيرى بىلەن يالغان قەسەم ئىچىپتۇ. يەنى ئىسلام مىللىتىنىڭ، ئىسلام دىنىنىڭ غەيرى بىلەن بۆلەك بىر دىننى، بۆلەك بىر ئېتىقادنى، بۆلەك بىر مەزھەپنى، بۆلەك بىر جامائەتنى ئۇلۇغلاش ۋە ئۇنى چوڭ بىلىش ئۈچۈن ئۇنىڭ بىلەن قەسەم ئىچكەن بولسا، ئۇ مۇرتەت بولىدۇ. سابىت ئىبن زەھھاك رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. جەزمەن رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، كىمكى ئىسلامدىن بۆلەك بىر مىللەت بىلەن قەسەم ئىچكەن بولسا، ئۇ دېگىنىگە ئوخشاش بولىدۇ، دېدى. مەن پالانى مىللەتكە، مەن پۇستانى جامائەتكە، مەن پوكۇنىغا ھاياتىم بويى ساداقەت بولۇپمەن، جېنىم، مېلىم شۇنىڭ بىلەن دېگەن بولسا، ئۇ كاپىر بولىدۇ. بۇرەيدە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ بۇرەيدە، دېدى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىمكى دېسە، «إني بريء من الإسلام»، مەن ئىسلامدىن ئادا-جۇدا، ئىسلامدىن ئادا-جۇدا، ئىسلام بىلەن مۇناسىۋىتىم يوق، تويدۇم بۇ ئىسلامدىن، زېرىكتىم بۇ ئىسلامدىن، مۇسۇلمان بولغانغا مىڭ پۇشمان قىلدىم، ئىسلامغا كىرگىنىمگە پۇشمان قىلدىم دېسە، يالغاندىن دېسىمۇ، ئۇ ئادەم دېگەنگە ئوخشاش بولىدۇ. نەئۇزۇبىللا، دېگەنگە ئوخشاش بولىدۇ. ئەگەر راستچىل بولسىچۇ، ئۇ ئادەم ئىسلامغا ساق-سالامەت قايتالمايدۇ. يەنە ئىسلامغا ساق-سالامەت قايتالمايدۇ. ئىككىنچىسى، ئاللاھ تائالانى تىللىغان، يا قۇرئاننى تىللىغان، پەيغەمبەرنى تىللىغان، يا پەيغەمبەرلەردىن بىرەر بىر كىشىنى تىللىغان كىشى شەك-شۈبھىسىز كاپىر. مەيلى ئۇ چاقچاق قىلىپ تىللىسۇن، يا چىن پىششىق تىللىسۇن، يا بىر مەسخىرە قىلسۇن، ئۇ كاپىر ئۇ. قۇرئاننى مەسخىرە قىلغان، پەيغەمبەرنى مەسخىرە قىلغان، ئاللاھنى مەسخىرە قىلغان كىشى. ئاللاھ تائالا، «ولئن سألتهم ليقولن إنما كنا نخوض ونلعب». ئەگەر سىز ئۇلاردىن سورىسىڭىز، چوقۇم ئۇلار دەيدۇ، پەقەت بىز ئۇنداق بىر نەخۇد، بىر پاراڭغا، گەپ-سۆزگە چۆككەن ۋە بىر ۋاقتىمىزنى ئويۇندەك ئۆتكۈزىلى دەپ قىلغان، ئوينىغان. دەڭ مۇھەممەد ئەلەيھىسسالام، ئاللاھ بىلەن، ئاللاھنى، ئاللاھنىڭ ئايەتلىرىنى، پەيغەمبەرلىرىنى مەسخىرە قىلامسىلەر سىلەر؟ لا تعتذروا، ئۆزرە ئېيتماڭلار دەيدۇ ئاللاھ تائالا. لا تعتذروا، سەۋەب كۆرسەتمەڭلار دەيدۇ ئاللاھ. لا تعتذروا، بانا چىقارماڭلار دەيدۇ ئاللاھ تائالا. لا تعتذروا، ئۆزۈڭلارنى ئاقلىماڭلار دەيدۇ ئاللاھ تائالا. قد كفرتم بعد إيمانكم. سىلەر كاپىر بولۇپ كېتىپ قالدىڭلار سىلەر دەيدۇ. ئىمانىڭلاردىن كېيىن، مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن كاپىر بولۇپ كەتتىڭلار دەيدۇ. دېمەك، ئىسلامنى مەسخىرە قىلىشلىك، قۇرئاننى مەسخىرە قىلىشلىك، يا پەيغەمبەرنى مەسخىرە قىلىشلىك، يا ئاللاھنى مەسخىرە قىلىشلىك، نەئۇزۇبىللا، شەك-شۈبھىسىز كۇفۇرلۇق، بۇرادەرلەر. ئۈچىنچىسى، ئۆلىمالار ئۇممۇل مۇئمىنىن، مۇئمىنلەرنىڭ ئانىسى ئائىشە رەزىياللاھۇ ئەنھۇنى قارىلىغان، بۆھتان قىلغان كىشىنىڭ ئاشۇ تۆھمەت بىر ھەدىسى بار، ئاشۇ تۆھمەت ھەدىسى بىلەن ئاقلىغان ئۇ ئائىشە خېنىمنى ئاللاھ تائالا ئۇنىڭدىن، ئاللاھ تائالا ئاقلىدى. تۆھمەت، بۆھتان سۆزلىرى بىلەن قارىلىغان كىشىنىڭ مۇئمىن ئەمەسلىكىگە بىرلىككە كەلدى. دېمەك، ئۇممۇل مۇئمىنىن ئائىشە رەزىياللاھۇ ئەنھانى بۆھتان قىلىش، تۆھمەت قىلىش شىئەلەرنىڭكىگە ئوخشاش، بۇ كۇپۇرلۇق. إن الذين جاءوا بالإفك عصبة منكم. ئاللاھ تائالا دېدى، ھەقىقەتەن ئىپكىنى ئەپ كەلگەنلەر، يەنى تۆھمەتنى ئەپ كەلگەنلەر بىر جامائە ئۇلار سىلەردىن. بۇنداق بىر جامائە ئادەملەر، سىلەر ئۇ ئىپكىنى يامان دەپ گۇمان قىلماڭلار سىلەرگە. بەلكى ئۇ ياخشى ئۇ سىلەرگە. ھەر بىر ئادەم ئۈچۈن ئۇلاردىن ئىشلىگەن نەرسە بار گۇناھدىن. ۋە ئۇنىڭ چوڭىغا ئىگە بولغان كىشى ئۇلاردىن ئۇنىڭغا ئېچىنىشلىق ئازاب بار، دەپ ئاللاھ تائالا بىزگە بايان قىلىپ، نېمە ئۈچۈن سىلەر ئۇنى ئاڭلىغان چېغىڭلاردا مۇئمىن ئەر، مۇئمىن ئاياللار ئۆزلىرىدە ياخشىلىقنى گۇمان قىلمايدۇ؟ ئاندا ئەمەس، ھەي، ئاندا ئەمەس دېمەيدۇ. ۋە بۇ ئوچۇقتىن ئوچۇق ئىپكى بۇ دېمەيدۇ، دەپ ئاللاھ تائالا بايان قىلدى. يەنى ئاللاھ، يعظكم الله، ئاللاھ سىلەرگە بۇنداق ئىشقا ئەبەدىل ئەبەد يېنىپ قالماسلىقىڭلار ئۈچۈن، ئىككىنچى قېتىم قىلىپ قالماسلىقىڭلار ئۈچۈن نەسىھەت قىلىدۇ، ئەگەر سىلەر مۇئمىن بولساڭلار، دەپ ئاللاھ بايان قىلدى. تۆتىنچىسى، دىنغا تەنە قىلىش، دىننى ئەيىبلاش. بۇ سۆزدىكى مۇرتەتلىك. قانداق بىر ئادەم ئىسلامغا ھۇجۇم قىلىپ، ئاللاھنىڭ دىنىغا تەنە قىلغان بولسا، ئىسلامغا ھۇجۇم قىپتۇ، ئاللاھنىڭ دىنىغا تەنە قىپتۇ، ئەيىبلاپتۇ، سۆكەپتۇ، دىنغا قارشى تۇرۇپتۇ ياكى دىنسىزلىق پىرىنسىپىغا، قانۇنىغا، تۈزۈمىگە ياكى كۇپۇر قانۇنىغا، كۇپۇر تۈزۈمىگە، كۇپۇرلۇق پىرىنسىپىغا چاقىرغان بولسا، ئۇ مۇرتەت ئۇ. كىم بولسا بولسۇن، ئۇ مۇرتەت ئۇ. ئاللاھ تائالا، «وَإِن نَكَثُوا أَيْمَانَهُم مِّن بَعْدِ عَهْدِهِمْ»، ئەگەر ئۇلار ئەھدى قىلىپ بولاپ قەسىمىنى بۇزسا، دىنىڭلارغا تەنە قىلسا، سىلەر كۇپۇرنىڭ پېشۋالىرىنى، باشلامچىلىرىنى ئۆلتۈرۈڭلار سىلەر. شەك-شۈبھىسىز، بۇنداق ئادەملەرنىڭ قەسىمى يوق، ئەھدىسى يوق. يەنى لا ئىلاھە ئىللاللاھ دېگەن ئەھدىسى يوق، لا ئىلاھە ئىللاللاھ دېگەن قەسىمى يوق، بۇزۇلدى. لَعَلَّهُمْ يَنتَهُونَ. بۇلارنىڭ ئەدىپىنى، بۇلار ئەدىپىنى يەپ يانسۇن. ئەدىپىنى يەپ ھەددىنى بىلسۇن. ئەدىپىنى يەپ ئۆزىنى تۇيسۇن دەيدۇ ئاللاھ تائالا. لَعَلَّهُمْ يَنتَهُونَ دېگەن ئۈمىد بۇلار يانغاي دەيدۇ. دېمەك، ئىسلامغا تەنە قىلىش، ئەيىبلاش ئەڭ ئاددىيسى بۈگۈنگە ماس كەلمەيدۇ. بۈگۈن بىزنىڭ يولىمىز بولالمايدۇ. بۈگۈن بىزگە قىبلىنامە بولالمايدۇ. بۈگۈن مانا بۇ ئىسلام بىر تۈركۈم ئادەملەرنى زەھەرلەۋەتتى. مانا بۇ ئىسلام بىر تۈركۈم ئادەملەرنى نورمال ياشاشتىن مەھرۇم قويدى. مانا ئىنسانلار بىر قانداق بولاپ قالدى. ئاشقۇن ئىسلام، رادىكال ئىسلام دەپ ئىسلام دىنىغا تەنە قىلىش، ئەيىبلاش، بۇ مۇرتەتلىك بۇ. ئۈچىنچىسى، قىلىقتىكى مۇرتەتلىك. قىلىقتىكى مۇرتەتلىك. مانا بۇنىڭدىن تۆۋەندىكى نەرسە. بىرىنچىسى، ئۆلىمالار مۇسۇلماننىڭ كاپىرلىقىنى لازىم قىلىدىغان نەرسىدىن قۇرئاننى تاشلىۋېتىش. پوك، پوك، پوك تاشلاش، ئېتىۋېتىش. يا ئۇنىڭدىن بىرەر قىسمىسىنى تاشلاش. يا ئۇنى ئەخلەتكە، يەنى ئەخلەت كۆلچەكلىرىگە، ئارقا بۇرجەكلىرىگە، يۇندىخانىلىرىغا، كۈلخانىلىرىغا، ئەخلەتخانىلىرىغا تاشلاش. ۋە ئۇنىڭغا ئوخشىغان ھەدىسى قۇدسىي كىتابلىرى، ھەدىسى نەبەۋىيلىرىنى تاشلاش ۋە شۇنىڭدەك قۇرئانى كەرىمنى يەڭگىل ساناپ قالغان كىشىلەر، مانا بۇ شەك-شۈبھىسىز مۇرتەت ئۇ كاپىر ئۇ. قۇرئاننى، ھەدىسنى ئارقىغا تاشلىۋاتقان، يا بىرەر ۋاراق يەرلىرىنى ئارقىغا تاشلىۋاتقان، يا ئۇنى دەسسەۋاتقان، يا ئۇنى كۆيدۈرۈۋاتقان، يا ئۇنى بىر يەرلەرگە ئاپىرىۋاتقانلىق، بۇ كۇپۇرلۇق ۋە ئەمەلىي ھەرىكەت كۇپۇرلۇق. ولئن سألتهم، ئەگەر ئۇلاردىن سورىساڭ، ئەي، نېمە دېگەن گېپىڭلار بۇ دەپ سورىساڭ، چوقۇم ئۇلار دەيدۇ، بىز شۇنداق بىر مەقسىتىمىز يوق بۇ يەردە. ھەقىقىي غەرىزىمىز يوق. پەقەت بىز بۇ بىر چۆككەن ۋە نەلئەب ئوينىغان، دەڭى مۇھەممەد ئىسلام ئاللاھنى، ئاللاھنىڭ ئايەتلىرىنى، ئاللاھنىڭ پەيغەمبىرىنى مەسخىرە قىلامسىلەر دەپ ئاللاھ تائالا قەد كەفەرتۇم دېدى، كاپىر بولدۇڭلار دېدى. ئىككىنچىسى، ئۆلىمالار شۇنىڭغا بىرلىككە كەلدىكى، كىم سەجدە قىلسا مۇسۇلمانلاردىن بۇتقا، يا قۇياشقا، يا ئايغا سەجدە قىپتۇ، يا بىر سۆزنى، يا بىرەر قىلىقنى ئوچۇق ئاشكارا دالالەت قىلىدىغان، بۇ دىننى مەسخىرە قىلىدىغانلىقىدا ئاتقان سۆز قىلىقنى ئەكەلگەن بولسا، بۇ كىشى مۇرتەت بولدى، دەپ ئۆلىمالار بايان قىلدى. ئۈچىنچىسى، مۇسۇلمانلاردىن بىرسى دارۇل ھەربكە. ئۇ دارۇل ھەرب قايسى دېسىڭىز، ئىسلامغا قارشى تۇرغان، مۇسۇلمانغا قارشى تۇرغان، ئىسلام ۋە مۇسۇلمانلارنى يوق قىلساق بوپتۇ، زەربە بەرسەك بوپتۇ، تۈگەتسەك بوپتۇ، ئىسلامنى نۇرىنى ئۆچۈرسەك بوپتۇ، دەپ تۇرۇۋاتقان بىر يۇرتقا ئىختىيارلىقى بىلەن قېچىپ بارغان بولسا، ئىسلامغا ئۇرۇش قىلىش ئۈچۈن، بۇ كاپىر. مانا بۇ ئاللاھ تائالا، «ومن يتوله منكم فإنه منهم». كىم ئۇلارنى دوست تۇتسا، كاپىرلارنى دوست تۇتسا، ياخشى كۆرسە سىلەردىن، ئەنە ئۇ كىشى ئۇلاردىن دېدى. ئۇلارنى دوست تۇتۇش، ئۇلارنىڭ يۇرتىغا بېرىش، ئۇلارنىڭكى سېپىگە قېتىلىش، ئۇلارنىڭ بايرىقىنى كۆتۈرۈش، ئۇلار بىلەن بىللە بولۇش، مانا بۇ تەۋەللا دېگەن ئۇلارنى دوست تۇتقانلىقنىڭ ئالامىتى، بۇرادەرلەر، بۇ. إن الله لا يهدي القوم الفاسقين. ھەقىقەتەن ئاللاھ تائالا پاسىق قەۋملەرنى، يەنى زالىم قەۋملەرنى ھىدايەت قىلمايدۇ، دېدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭدىن توستى. ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق كىشىدىن ئادا-جۇدا بولدى. مۇسۇلماننىڭ نېمە بىلەن، كاپىر بىلەن بىر يەردە ئولتۇرغان، بىر يەردە تۇرغانلىقىدىن توستى. دېمەك، دارۇل ھەرب بولغان يۇرتقا، مۇسۇلمانلارغا قارشى، ئىسلامغا قارشى تۇرغان يۇرتقا ئۆز ئىختىيارلىقى بىلەن ئىسلامغا قارشى تۇرۇش نىيىتىدە ۋە يوق قىلىش نىيىتىدە قېتىلغان بولسا ۋە بارغان بولسا، بۇ ئەمەل ھەرىكەتتىكى كۇپۇرلۇق بۇ. تۆتىنچىسى، ئىسلامىي شەرىئەتكە قارشى تۇرغان مۇسۇلمانلاردىن ۋە ئۇنى ئىنسان قانۇنىغا ئالماشتۇرغان كىشى نېمىنى؟ شەرىئەتنىڭ ھۆكۈملىرىنى ئەمەلدىن قالدۇرۇش ئۈچۈن. ۋە شەرىئەتنىڭ ھۆكۈملىرىنى ئەمەلدىن قالدۇرۇپ، يا ئەخلاق، يا مۇئامىلە، يا ئىقتىساد، يا سىياسەت، يا ئىجتىمائىي، يا مەلۇم بىر ساھەلەردە بولسۇن، شەرىئەتنىڭ بىر تال ھۆكۈملىرىنى، 99نى ئەمەلدىن قالدۇرماي، بىر تالنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئۇنىڭ ئورنىغا ئىنساننىڭ قانۇنى، ئىنساننىڭ پىكرى، ئىنساننىڭ ئەقلىي تەجرىبىلىرىنى قانۇن سۈپىتىدە ئوتتۇرىغا قويغان بولسا، شەك شۈبھىسىز كاپىر بولدى. ئاللا، «ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون» دەپ بايان قىلدى. تۆتىنچىسى، مۇناپىقلىق. بۇ مۇناپىقلىق دېگەن نېمە دېسە، ئىنسان مۇسۇلمانلارغا ئۆزىنىڭ ئىمانىنى ئاشكارىلايدۇ، ۋاھالەنكى تېگىدە كاپىر ۋە يالغانغا چىقارغۇچى. مۇنداق مۇسۇلماننىڭ قېشىغا بارغان چاغدا مۇسۇلماننىڭ سىياقىدا بولىدۇ، يا مۇسۇلماننىڭكى قىلغىنىنى قىلىدۇ، يا مۇسۇلمان سۆزلىگەندەك سۆزلەيدۇ، يا مۇسۇلمان بىلەن ئوخشايدۇ. ئەمماچۇ كەينىدە ئۇنداق ئەمەس. ئەقىدىدىكى نىپاق كۇپۇرلۇق بۇ. لېكىن ئۇنىڭ ئىگىسى كاپىرغا مۇئامىلە قىلىنغاندەك مۇئامىلە قىلىنمايدۇ. ئۇنىڭ كۇپرىسىنى ئاشكارا قىلمىغانلىقى ئۈچۈن. ئەمما ئەقىدىدىكى نىپاق شۇ. «إذا جاءك المنافقون»، قاچان ساڭا مۇناپىقلار كەلسە، ئۇلار دەيدۇ، «بىز سېنى ئاللاھنىڭ پەيغەمبىرى دەپ گۇۋاھلىق بېرىمىز.» ئاللا بىلىدۇ جەزمەن سەن ئاللانىڭ پەيغەمبىرى. ئاللا گۇۋاھلىق بېرىدۇ، ھەقىقەتەن مۇناپىقلار يالغانچى دېدى. يەنە ئاللا تائالا ئاشۇ ئۇلارنىڭ مۇناپىق بولۇشى شۇ سەۋەبتىن ئۇلار ئىمان ئېيتتى، كاپىر بولدى، ئانا ئۇلارنىڭ قەلبلىرىگە بۇ كۇپۇرلۇق تامغا ئۇرۇۋېتىلدى، ئۇلار چۈشىنەلمەيدۇ دېدى. مانا ما يەردە ئەقىدىدىكى نىپاقلىقتىن بۆلەك ئەمەلدىكى بىر نىپاقلىق بار. مەسىلەن، ئامانەتكە خىيانەت قىلىش، يالغان ئېيتىش، ۋەدىگە تۇرماسلىق دېگەندەك. مۇناپىق ئەمەلىي نىپاق بىلەن كاپىر ھېسابلانمايدۇ. لېكىن ئۇ پاسىق، ئاسىي، ئېنىڭدا بىر ئىماننىڭ پۇتۇقى بار، مۇنداق بىر كىشى بولىدۇ. دېمەك، بۇرادەرلەر، قەلبىدە ئىسلامنىڭ ئەمەللىرىنى يامان كۆرۈپ تۇرۇپ، دۈشمەن تۇتۇپ تۇرۇپ، ئۇنىڭغا رازى بولماي تۇرۇپ، ئەمما ئۇنىڭ ئەمەللىرىنى قىلسۇن، شۇغۇللانسۇن، شۇ سۈپەت بىلەن سۈپەتلەنسۇن، ئۇ كۇپۇرلۇق ئۇ. ئەمما بىر پەرقى، كۇپۇرغا قىلىنغان مۇئامىلىنىڭ قىلىنمايدۇ. چۈنكى ئۇ تاشقىرىسىدا مۇسۇلمان ئۇ. لېكىن ئۇ ئېتىقادىدا كۇپۇر ئۇ. ئەمما ئەمەلدىكى نىپاق، بۇ پاسىقلىق، ئۇ زالىملىق، ئۇ پۇجۇر، پىسىق پۇجۇر، لېكىن ئۇ كاپىر ھېسابلانمايدۇ بۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يۇقىرىدىكى كۇپۇرلۇق، شىرك ۋە مۇرتەتلىك، نىپاق ئەمەللىرىدىن بىزنى ساقلىسۇن. ئاللا تائالا مۇسۇلمانلارنى ساقلىسۇن. ئاللا تائالا ئۆزىنىڭ دىنىدا مۇستەھكەم قىلسۇن. قەلبىمىزنى ئاللا تائالا ھەق ۋە توغرا دىنغا ئېچىۋەتسۇن. سېپىمىزنى مۇشۇ دىندا ئاللا تائالا مەزمۇت قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين.